ڇا ٻڌايانء منهنجي زندگي هوا هجين ها فيصلي ۾ ته ڏسين ها ان سيٺ لڪڙ جون ڪيسيون. ماڻهو ته کليا هوندا. ماڻهن جي ڳالهه ٿي ڪرين. مان ته چوان ٿو حاجي لڪڙ جي جاء تي ڪو ماڻهو پتي وارو هجي ها نه ته ٻڏي مري ها. انهي موهي کي پتو آهي ڪٿي؟ نڪ جو ڏاڍو پڪو اٿئي ڪارا. صحيح ٿي چئين، صحيح ٿي چئين. هونء سڄي ڳوٺ جو ماحول ڊوانڊول ٿي ويو آهي. بس تنهنجو ۽ منهنجو ماحول صحيح پيو هلي. هاڻي فون بند ڪر، واچوڙو اچڻ وارو آ، ڪٿي هو شڪ نه ڪري مون تي. مان به پنهنجي واڙي جو ڪم رهيل آ، اهو ڪري وٺان ته پوء وري ڳالهايون ٿا، ڪچهري ڪيون ٿا. ٺيڪ آ. اڙي فروٽ آڻي ڪمري ۾ رکيو اٿم، ڪٿي اهو ڇورو الو کائي نه وڃي، مان هن کي ڏسان، ڏسان. پاڻي پي پوء منهنجي لاء به ته کڻي وٺجانء. ٻيو ڪو ڪم ڪار، ڪا ڳالهه مهاڙ، ڪو ڳالهه اڳتي وڌي نه، ڇا ٿيو؟ نه ٿي وڌي نه ڦيٿا ڀڄي پيا اٿس. ٿوري ڳالهه هلي ٿي ٿوري بريڪ لڳي ٿي وڃيس. پوء بيٺي ته اسان اڳ ۾ بيهي ٿا رهون. ها ادا ڳالهه ته صحيح ڪئي آهي نه. توهان جا حصا توهان کي ملڻ گهرجن. ها ادي، حاجي لڪڻ به ائين پيو چئي. ڇا پيو چئي اهو موهه کڳو؟ ادي، چوي پيو ته نورل ۽ ڀورل وارا توهان کي موچڙا هڻندا، توهان ٿوري همت ڪندؤ نه ته توهان وري پوء انهن کي موچڙا هڻندؤ. ها ادا، نڀاڳي ڳالهه ته صحيح ڪئي آهي نه، پر توهان کي به ته ٿوري همت ڪرڻ گهرجي نه. ادي تون فڪر ئي نه ڪر، اسان پنهنجو وڙهي حق وٺنداسين، بس اها ڳالهه توهان جو فرض آ، توهان تي قرض آ، نورل ۽ ڀورل کي پهچايو، پوء اسان جا ڪم ڏسو. تون به صحيح ٿو چئين ادا ابتا، ٿي سگهي نورل ۽ ڀورل ائين ئي سمجهي وڃن ۽ اسان کي اسان وارو حصو ڏئي ڇڏن. ته پوء دير ڇا جي آ؟ اسان هاڻي ئي وڃون ٿا، وڃي ڳالهه چٽي ٿا ڪري اچون. هل ادي، هاڻي گهڻو انتظار ناهي ڪرڻو، هل بس هاڻي ئي هل. الله، رڳو جهيڙا ڪري ڪري مان ته پنهنجا سنڌ سنڌ ڪٺرايا آهن. اچ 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 دعا ڪجو. ٺيڪ آ. الله خير ڪندو. الله کي مان چوان ٿو ته اسان جي ڀينرن جا ڪم ڪري ڇڏ. ادا ابتا. جي ابتا. تون مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء اهو ڪم ٿيندو؟ بابا نورالله ۽ ڀورل وڏا ظالم آهن پر نوڙيء مان نانگ ٺاهي ٿا وڃن، ڪيڏي مهل نانگ مان نوڙي ٺاهين پوء ته وفا. ٿي ويندو ڪم ادي واريون آهن نه اهي ڪم کي ٺاهي ايندئي. الله ڪندو ته اهي ڪم کي ٺاهينديون. ادا پوء مان زمين تي پنهنجو ٽريڪٽر وٺندومانء پوء مان ائين هلائيندومانء. پر بريڪ هڻ بريڪ هڻ بريڪ چريا مٿان نه چڙهي وڃي مٿئون. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.